اے کندئی اݙے تے ونڄݨے۔ چلو، چلو۔ وے تساں چولے کیوں لائی ودو بھائی؟ گرمی ہے؟ میݙے دوست دا علاقہ ہے۔ میں اونکوں ݙسیا کائنی تے میں ویڈیو بݨائی وینداں۔ او میکوں ٻلہا گھنسے، میکوں اے جلدی۔ عباس نذیر پنجاب پولیس دے وچ لڳا۔ اے تھاݨہ ہے اتھوں دا، تھاݨہ کندئی، ضلع مظفر گڑھ، عمران یاسین پٹھان، ایس ایچ او ہے میݙے خیال ہے، محمد سلیم اختر محرر ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، کجھ ݙینہہ میں ویڈیو نہیں بݨائی، او ایں سانگوں نہیں بݨائی، محرم الحرام دا مہینہ ہا، اوندی ادب دی خاطر میں ولاگ نہیں چاڑھیا اپݨا یوٹیوب دے چینل تے۔ تے دوستو، میں ہیں ٹائم آ ڳیا کندئی، اے ݙیہدے پیو سو تساں پچھوں میݙے کندئی دا شہر ہے۔ تے میں آکھیا اڄ کندئی دا علاقہ ݙکھیندوں تے ایندے دیہاتی علاقے ݙکھیندوں نال آلے۔ تے دوستو، اڄ ولا ڄلدے پیوں کندئی تے اے علاقہ ݙکھیندوں تہاکوں۔ تے میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ اے تہاکوں میں شہر ݙکھینداں کندئی دا تے ایندے ارد گرد دے علاقے ݙکھینداں۔ میݙے نال ٹچ رہسو۔ اے کندئی ݙیہدے پیو سامݨے۔ نال ایندے پروں دریا پئے، دریائے سندھ۔ جی دوستو، اے ہے وے کندئی دا علاقہ۔ میں پہلے وی ہک ݙو ڄاڑے، ہک ݙو دفعہ ایندا ولاگ سٹ چکیاں اپݨے یوٹیوب چینل تے۔ اصل اچ ایندی خوبصورتی اتنا ہے جو میں مجبور تھی وینداں اتھاں بار بار آوݨ تے۔ اے چھوٹا جیہا علاقہ ہے، تساں ݙیہدے پیو سو۔ اوہو پراݨی دیہاتی ثقافت کوں اجاگر کیتی کھڑن، اوہے پھٹے، اوہے چھپر۔ تے ݙیہدے پیو سو تساں، ہک یاد تازہ تھی ویندی ہے پراݨے دور دی۔ اتھاں اوہا رسم کھڑی ہے، اے تھاݨہ ہے کندئی دا۔ تے ٻہوں خوش مزاج لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ تے اپݨی ثقافت کوں اے اجاگر کیتی پن۔ پراݨیاں ڳلیاں، پراݨا اتھاں کلچر، اے ݙیہدے پیو تساں۔ اے تقریباً کوئی سیت پور، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ سیت پور کنوں تقریباً کوئی 10 توں 12 کلومیٹر دی دوری دے اتے ہے اے علاقہ۔ اینکوں کندئی سݙیندن۔ اتھاں دریا ہے نال، ایندے سامݨے بند پئے، دریائے سندھ۔ اڄ کل تساں سݨدے کھڑے سو کچے آلے ڈاکو، کچے آلے ڈاکو۔ بس او تاں کیا ہے حقیقت، او تاں اللہ کوں پتہ۔ تے اے ہوں علاقے اچ میں آیا وداں۔ اے ٻہوں ہی پیارا علاقہ ہے، میرے کوں ٻہوں اچھا لڳدا ہے۔ لہذا میں آکھے دوستیں کوں میں ݙکھاواں۔ تے تہاکوں ارد گرد دا ماحول ݙکھینداں، ایندے علاقے ݙکھینداں۔ اے ہے وے چھوٹا جیہا شہر کندئی۔ اے وستیاں ہن اوہے پراݨیاں سالھوں، سالھوں جیں کوں سالھ سݙیندے ہن، چھپر کانیاں دی تر آلی اتوں چھت۔ تے اوہو پراݨا دیسی ماحول۔ اے ہوندا علاقہ ہے چھوٹا جیہا نال آلے سائیڈ آلا، جیں وستی سݙیندی ہے۔ ٻہوں خوش خرم لوگ ہن اتھوں دے، ہیلدی لوگ ہن، صحت مند لوگ ہن۔ پورا فل ایچ ڈی اتھاں دیہاتی ماحول ہے۔ تہاکوں دریا وی ݙکھینداں، تے میں آکھے دوستیں کوں اے ݙکھا گھناں، اتھوں دا ماحول ݙکھا گھناں کندئی دا، تے ہوندا علاقہ ݙکھا گھناں۔ اتھاں میݙا ہک دوست لاہندے، پیارا دوست۔ تے ٹائم ہے کائنا، میں اگر اوندے کنے وینداں تے ول او میکوں ٻلہا گھنسے۔ تے چاچے کوں ݙیکھو، ٹیک لڳا پئے، چاچا مزے لئی پئے، ݙنڈکا رکھی پئے نال۔ تے اے ݙیکھو اپݨا اپݨا کم کریندے پئن۔ سو جوان گھوڑی تے چڑھیا ویندے۔ تے اے آیا ہے کندئی دے وچ، اے اوندا علاقہ ہے۔ تے میں اونکوں ݙسیا کائنی، ول ٻلہا گھنسے عباس نذیر کندائی آلا۔ اے تہاکوں میں ݙکھیندا پیاں کندائی دی ویڈیو۔ تے اے میں اندر پہندا پیاں، اے تہاکوں وستی ݙکھینداں۔ اے ہے کندائی دا اندرونی علاقہ۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ میں اپݨے دوست کوں ݙسیا کائنی، نہ تے ول ٻلہا گھنے ہا تے میکوں ذرا جلدی ہے۔ تے اے کندائی دا اندرونی مناظر ہن وے۔ ایݙوں کوئی سڑک نکل ویندی ہے تاں میں اے تہاکوں ݙکھینداں۔ ہاں، لڳدا نہیں سڑک، سڑک کائنی تے میں ویندا پیاں واپس ول پچھی تے۔ اے ہاوے کندائی دا اندرونی مناظر۔ ہیں؟ گرمی کیتے؟ اچھا، اچھا۔ عباس نذیر ݙیکھ گھن تے ݙے علاقے دے وال۔ میکوں رستہ لاتے نے، مہربانی بابا انہیں دی۔ اے ولا میں دوبارہ پاندا پیا شہر دے وچ، کندائی دے وچ، کیونکہ میں کہ تہاکوں ݙکھیندوں، اندرونی مناظر ݙکھیندوں کندائی دے۔ پہلے میں جیڑھیاں ویڈیو بݨا چکیاں، او مکمل کائنا ہئی کندائی دی۔ ہݨ میں فیصلہ کیتا جو بھئی تہاکوں پورا ݙکھیساں کندائی دا علاقہ۔ اے ٻال چھوٹے چھوٹے سکول پڑھݨ آندے پن، بستے چاتی ودن۔ ایہو دور ساݙا وی ہا۔ دوبارہ میں آ ڳیا ہوں چوک دے وچ۔ گپݨ تھئی پئی ہے، بارش میرے خیال وسی ہے۔ اے میں دوبارہ آ ڳیا مین کندائی روڈ دے اتے۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔